سلام بینندگان کانال یوتیوبی اویلا تیجی، روزگارتان خوش و سلامتیتان بردوام باد. برنامه مهاجرتی به خطر است منظور شما و با شما هستم سعید احسانی جلالیان. یادآور میشم که این برنامه در دایره لایحه مهاجرتی به خطر و مبارزه با سودای آدمان راه اندازی شده است. باید گفت در برنامه اطراف مشکلات مهاجران، راه‌های حل آن و حقوق مهاجران صحبت انجام می شود و موضوع امروزه ما شناسنامه تو کفالت به خطری تو است. مهمان های برنامه ما هستند فردوس سیف‌الدینوف، کارمند مسئول خدمات مهاجرتی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان و اینچنین سهراب تاشف، دیرکتور گنرالی جمعیت دارای مسئولیتش محدود شریف عصری نو. بینندگان گرامی، باید گفت که اصول برنامه ما همین گونه است که ما در اول قهرمان داریم، یک قهرمان صحبتش پخش میکنیم، او از حوادثی که به او رخ داده است اون قصه میکند، بعدا مهمان های ما به آن بهای حقوقی میدهند. متوجه میشویم به قهرمان نبودیم. نام من سفر، استقامت کننده ناحیه ایسار، سال تولدم 2000. ما در اویلا 3 پسر و 2 دختر میباشیم. 3 سال پیش ما زندگی خوب داشتیم، چون که ما در نزدیکی همون خانه همون یک دکانی مغازه خوراکواری پدرم شده بود، از حساب همون زندگی میکردیم. زندگی همون خوب بود، لیکن 3 سال پیش وقتی که پدرم بیماری سکته مغزی سر شد، دکتران او رو راهنده باشند هم، اما او با کم افتاده اینوالید شد، یعنی که بیمار شد، معیوب شد، دیگر از روده کار برآمده نمیتوانست. مادرم پسر عمکش در روسیه بود، به او زنگ زده گفت که پسر من کار بیاوین و پسر عمک مادرم گفتن که مایلش گفته جای کار یافتند. برای من زنگ زدن گفتن که ما جای کار یافتیم. من پرسیدم که آخر جای کار چه خیلی است، بسیار تعریف کردن، توصیف کردن که جای کار خوب است، در آنجا اکثریت کارها را تکنیکه ها میکنن، ما کمتر هم خیلی وای میکنیم، بسیار کار اکثریت کارها را تکنیکه ها میکنن. گفته وعده دادم کاری سبک است. گفتم من راضی شدم و گفتم که من بلیت ندارم. گفتن که ما بلیت تو را گرفتم، با من بلیت گرفتن، گفتن از اینجا از حساب معاشت بعد مینوس میکنیم. خلاصه من رفتم به شهر اکاترینبورگ فدراسیون روسیه. در آنجا از ایرپورت مرا پسرم که مادرم گرفتند و پاسپورتم رو از همونجا پاسپورتم رو از دستم گرفتن، برای حجت تیار کردن. وقتی که من رفتم و دیدم کار، از همون روزی که رفتم دیدم که کار تماما دیگر از تکنیک نیو، همه کارها رو ما خودمون، یعنی که شوریدن رو ما خودمون میشوریدیم، با کتف خود سیمنت رو میبروردیم برای 3 4 تا 9 آشیانه را، حتی بعضا بر کرپیج میکشیدیم. یعنی کاری گفتهشون تکنیک نیو، همش از حساب با قوای دست میکردیم. حالا که من در عمرم خیلی کارهای وزبی نکرده بودم و با بالای این وعده داده بودن که 60,000 روبل معاش میگیرین، لیکن ماه اول به من 20,000 روبل دادن و گفتن که این 20,000 باقی مانده معاشت برای حجتات و برای بلیتت. خیلی من راضی شدم. ماه دوم هم همین خیلی 20,000 دادم. آخر گفتم ماه سوم هم خیلی بود و یک روز من از باری وزمین بسیار روش کردم، 4م 5م تا 9م آشانه را ما با زنبر کپیج میکشیدیم، بار میکشیدیم. همه دستی بود، همه کار جسمانی بود، همه با قوای آدم بود، تکنیک همش دروغ بود. وقتی که من باری وزمین رو حج کردگی نبودم، رفته در اونجا باری وزمین حج کردم، راستی گپ بیمار شدم، گریجه شدم. با پسرم که مادرم گفتم که آخر برای من یگان دکتر بیاید، مرا یگان دکتر برید، نز یگان دکتر بریم. به من گفتن که طاقت کن، اگر که ما تو را دکتر بریم دیپارتات میکنن، شما داکیومنت ندارین، حجت ندارین، گفته تهدید کردم. راستی ما از ترس دیگر نمیدونستم چیکار کنم. با
вазъият ро ба падарам фаҳмондам. Падарам ба писарамаки модарам занг зада гуфтам, ҷанҷол кардам ки охир чаро хел кор дигар аст. баъди ин маро латукуб карданд, заданд, дар он ҷо чунон заданд ва таҳдид карданд ки мо видеовизов мекунем, ба падару модара фаҳмон гӯй ки ҳама хуб аст, ягон шароитҳои хуб дорем, ягон проблема нест, ҳама вазъият нағз аст гуфта ба ман таҳдид карданд. ман маҷбур будам видеовизов да падару модарам гуфтам ки ҳама хуб аст. аммо вақте ки моҳи 4-ум 5-ум баъдан вақте ки тамоми аъзои баданам месӯхт, дард мекард, болои ин ман кор мекардам. вақте ки кор мекардам, як рӯз маоши 3-моҳа 4-моҳарам доданд ва 20,000. баъд ҳамун 20,000-ам барои иҷорапулии ҳамун вагоне ки мо хоб мекардем аз дастамон мегирифтанд. баъд ман рости гап тоқат накарда гуфтам охир чаро ин корро мекунед, охир нахоҳад ки барои як вагон 20,000 бигирем, барои як ҷои хоб як вагони бугин. гуфта дод задам тарафашон, лекин онҳо маро чунон латукуб карданд ки ман дигар тоқат накарда ба амаки писар амаки худам акай Фарух занг задам, вазъиятро фаҳмондам. акай Фарух ба ман гуфт ки хеста ба Москва биё. ман гуфтам ака ман ҳуҷҷат надорам, ҳатто паспорти ман дар дасти онҳост. акай Фарух ба онҳо гуфта паспорташро диҳед. онҳо мегуфтанд аввал акай Фарух ба онҳо гуфтанд ки агар ки шумо паспорти ӯро надиҳед, ман ба милисияҳо муроҷиат мекунам. аз ин тарсида баъдан паспорти маро ба як ҷанҷоло ба як ваё ба ман додану ман як рӯз гурехтам ба ҷангал. дигар намедонистам чӣ кор кунам. боз раҳгум задам. дар ҷангал ягон ҷон набуд, намедонистам, аз ягон раҳ баромада натавонистам. вақте ки маҷбур шудам ба акай Фарух телефон кардам, гуфтам ман дар як ҷангалам, намедонам чӣ хел биёям. акай Фарух чӣ хел намедонам, ба воситаи як рафиқаш таксист будааст, ӯ чӣ хел карда омада ёфтанд, маро аз ҷангал гирифта бурдам ба Москва. ман дар як хона даромадам, рости дар ҷои хоби акай Фарух даромадем. 3 рӯз ҳеҷ чиз нахӯрда будам. хулоса ман хӯрдам, чунон хӯрок хӯрдам ва ҳамин хел хоб кардам. аз хоб хестам ва гуфтам акай Фарух ягон кор бошад ман кор мекунам. акай Фарух гуфт Сафарҷон, ман туро дӯст медорам, мисли додарам дӯст медорам, лекин ту якум ин ки забони русиро нағз намедонӣ, дуюм ин ки ҳуҷҷат надорӣ, як паспорт дорӣ. барои ҳамин биё хубаш ман аз ҳисоби худам ба ту пул медиҳам, билет мегирам ва туро ба Тоҷикистон равон мекунам. ҳамин хелам шуд. акай Фарух билет гирифт, ба бародараш занг зада гуфт ки аз аэропорт сафаро гир. ҳамин хел маро ба Тоҷикистон равон карданд ва ман омадам. рости гап ҳозир ман кондуктор кор мекунам. дар як рӯз 40-50 сомон кор мекунам. намедонам пули ба кӣ бидиҳам. дар ин баробар писар амаки модарам аз он ҷо таҳдид карда занг мезанад ки мегӯяд писаратонро ман 10,000 сомонӣ билет гирифтаму равон кардам, пули маро гардон мегӯяд. дигар ман намедонам чӣ кор кунам. ҳамин хел мо рафтем аз банк 5,000 қарз кардам, 5,000 додем, 5,000 дигараш монда. ҳоло намедонам ба ин 40-50 сомон пули банкро диҳам, пули хонаро ягон чи харида бурда диҳам. падари бемор, модарам ягон ҷо кор намекунад. намедонам ба ин пул ман чӣ кор кунам ва қарзе ки аз писарамаки модарам гирифтам, намедонам чӣ кор кунам. барои ҳамин ҳозир аз ҳамаи ҷавонон хоҳиш мекунам ки мисли ман фиреб нашаванд, хонанд, дар вақти
мактабхони мактабро хонам, аз барои пул шуда мактабро напартоям, мактабро хонаму фирифтаи фиребгарон нашавам. хуб, барои фиреб нахӯрданаш пеш аз сафараш ба русия хуб бояд бештари муҳоҷирон чӣ кор кунанд? бисёри аксарияти шаҳрвандони ҷумҳурии мо таърихи шинос хеш ё ки ҳамсоя ба федератсияи Россия сафар мекунанд ва ё намедонанд куҷо меранд, чӣ мешавад. фақат танҳо аз суханони гӯем ҳамон шиносо ё хештавор мешунаванд ки ҳамхел кор ҳаст. баъд оқибат ҳамин ҳолатҳо ба дучор мешаванд. шахс умуман гӯем ки чӣ хел шуд, фурӯхта шудагӣ бар ин ҳисоб мешавад, барои он ки вай рафт ва ё ҳамчун ғулум истифода бурданд, маоша надоданд, он намемонданд ки як бо хештавор гапи рост зананд. албатта ин аз ҷониби гӯем шахсоне ки ин кора карданд, ин ҷиноят аст, ҷинояте ки бояд ба ҷавобгарӣ кашида шаванд. алахусус ин шаҳрванд бояд бо ариза бо прокуратура муроҷиат мекард ки ҳамин ҳолат ба ғалатидагӣ аст. албатта вай аз ин ҳолат мебароварданд, ноги меҳнатша пурра медоданд. ҳамин камбудии асосии ҳамин муҳоҷирое ки меранд ва ё шартномаи меҳнатӣ бо корфармо намебанданд, ки боиси он мешавад ки корфармо метавонад гӯяд ки ман ина намешиносам, намедонам, хай меомад чӣ коре мекард, гуфтем мана ягон сум пул медиҳем, омода кор кард. вақте ки шартномаи меҳнатӣ мекунед, дар он ҷо ҳамин ҳолатҳо дарҷ мешавад, ҷои истиқомат, ҷои патенткунӣ барои иҷозати кор, ҷои ба қайдгирӣ, бояд ҳама ин шарту шароитҳо музди меҳнат дар ҳамон шартномаи меҳнатӣ бояд дарҷ гардад ва ҳамон муҳоҷири меҳнатӣ ки мерад, ҳарчанде ки русия надонад ҳам метавонад ҳамон хештавор ё забондона гап занад ки ҳамина як бор хон, ҳамин чӣ хел ман ҳамина имзо кунам. имзо мекунад, корфармо имзо мекунад, як нуқсаша мегирад. баъд ҳамин шартнома баъди гирифтани патент бояд ба хадамоти муҳоҷирати федератсияи Россия пешниҳод карда шавад, маълумот дода шавад ки ҳамин шаҳрванди омадагӣ бо мо шартнома бастагӣ аст. мо дар хадамоти муҳоҷирати вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии Ҳиндистон марказҳои амал, марказҳои машваратӣ ва омодагӣ пеш аз сафари муҳоҷирони меҳнатӣ дар шаҳри Душанбе аст, вилояти Суғд аст, вилояти мухталиф Кӯчаи Бадахшон, вилояти Хатлон ҳаст. ин марказ, ин чор марказ амал мекунанд, ин чор марказ фаъолият мекунанд, муҳоҷиронро барои омода кардан ба федератсияи Россия омода мекунанд. якум касб меомӯзанд, забон меомӯзанд, аз қонунгузории федератсияи Россия огоҳ мешаванд, бархурдор мешаванд. қонунгузории федератсияро асқит кардан, ба ин гуна мушкилиёт дучор намешаванд. дар суҳбати сафар гуфта шуд ки дар баробари мисли ғулом кор фармудан, инҷа таҳдидаш кардан, латӯбаш кардан, шиносномаша гирифтан. хуб, як корфармо ин ҳаққа дошт ки шиносномаи як нафара бигирад? гирифтани умуман шиносномаи муҳоҷири меҳнатӣ ғайриқонунӣ аст. шиноснома ин шиносномаи шахсӣ мебошад ва вай бояд дар дасти чӣ муҳоҷири меҳнатӣ ё дигар шахс дар ҷумҳурии мо дар дигар ҷумҳурӣ бояд шиноснома дар дасташ бошад. агар кашида гирифта бошад, агар ин албатта ғайриқонунӣ амал кардагӣ. бисёр ташкилотҳои вай ҳаст, ҷамъиятӣ дар федератсияи Россия ки барои ҳифзи ҳуқуқи муҳоҷиро кор мекунад. ба ғайр аз ин намояндагии вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолӣ ҳаст дар ҳама минтақа. гӯем мана алахусус дар шаҳри Екатеринбурге ки дар Екатеринбург низ намояндагии худи вазорат аст, бояд ҳамҷо муроҷиат мекард ва дар бисёр ҳолатҳо ҳамин намояндагӣ пулои ҳамин муҳоҷирои меҳнатӣ ки ва ё наметиҳад бармегардонад. дуруст қайд кардам устод, вақте ки бисёри муҳоҷирони мо ба Русия сафар мекунанд, онҳо аз қонунгузори федератсия бархурдор нестанд. вақте ки аввал дар ҷумҳурии Тоҷикистон аввал қонунгузори федератсияро асхид мекунанду тартиби асхид мекунанд, баъдан дар федератсияи Россия вақте ки кор кардан ба мушкил дучор шудан, аз қонунгузории федератсия бархурдор ки ҳастанд, онҳо метавонанд ки ба намояндагии вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии ҷумҳурии Ҳиндистон
در فدراسیون مراجعت کنند تا اینکه مشکل آنها را حل کنند. این نمایندگی مشکل آنها را حل می‌کند. از همین خاطر اینها با این مشکل ها دچار میشوند. من رفتم، خب همین حالت شد، خب پولی من درست ندادن، شناسنامه مرا گرفته بودن، همین حالت هایی که خودی سفر گفتن، یعنی دلیلی حجتی رسمی ندارند. شاید که به همین مشکل مواجه شده است اما دلیلی تصدیق کننده ندارد، تنها از گفته خودش است. خب در این حالت چیکار میکنن؟ در این حالت بوری دیگر گفتنی هستم که این حالت سفر رو تنها مقامات تفتیشاتی موردی بررسی کرده میتونه، یعنی که شاهد میکند همینجا کار کرد یا نکرد، چی کار کرد، خلطه کشوند یا اینکه دم گرفته گشتگی بود، این رو هیچ کسی چی وای کرد نمیتوند. در دایره تفتیشاتی مقامات حقوق میتوند پرسد دیگر شخصانی که همین آدم کار کرد می کجا ایستاد، چی کار کرد، چی موند. برای اینکه این البته گپ سفر به ما تاثیر میرساند، لیکن برای قانون فدراسیون روسیه یگان اساس شده نمیتواند که کارفرما به جوابگری کشد. علا خصوص و پتن نداشت کارفرما، پای گفتنش ممکن که من آدم یکم بار دیده ایستادم، کی باشد خیلی میومد همینجا یگان کار میکرد. در بسیار حالت هم خیلی میشه. برای همین و یا باید تصدیق دلیل اون که این شهروند کار کرد، همینجا معاش گرفت، همین مزد مهنتش هم اینجا هم من چیزی که گفتم به شرطنامه تصدیق کرد نمیشه. برای همین من درباره شرطنامه مهنتی گفتم که در اون شرطنامه مهنتی همش درج میشد. وقتی که باید پول میتیان باید همون ویدومستی گرفتن معاش را بیند امضا کند که همین مبلغ گرفتگی. مسئله قرضش هم چیزی که گفتید، وقتی که باید کار سر میکند باید تا کارفرما یا که کی پرسد که همین قرض من چند قطر چی است، باید نشان دادن نسخه‌اش به وای تیاد که قرضت 50,000 روبل روسی، 40,000 روبل روسی. نمایندگی خدمات مهاجرت یا سفارت کنسولگری ها میتونن در حالتی که یک نفر شناسنامه‌اش گرفتن ولی دیگر بر نگرداندن یا گم شده است میگن یک مشکل ایجاد میکنن. خب او به شناسنامه نه به تاجیکستان آمده میتواند نه در آنجا بود و باش کرده میتواند. خب چی کار کرده میتواند سفارت یا کنسولگری ها یا نمایندگی های شما در روسیه؟ در همین حالت آنها میتونند که به همون نمایندگی مراجعت کنند تا اینکه با آنها پاسپورت خارجی پیشنهاد کرده شود. خب تشکر میکنم. در بعضی موارد من مثلا سفر مثال بیاریم، او در روسیه مراجعت کرده نمیتونست به یگان نفر، به اون خاطر که این نفر او کارفرما تهدید کرده است از هر لحظه شاید به بلا گرفتار کردنش هم ممکن است و دیگر حالت او زبان روسی را نمیداند، از قوانین گشت و گذار بود و باش در روسیه با خبر نیست. او میتواند که بیاید در تاجیکستان به نهادهای تاجیکستان از روی کارفرمای تاجیکی که در روسیه هست از بالای او در نهادهای تاجیکستان مراجعت کند. این پرابلم خیلی مشکلات دارد. یکمش که وای میتواند نسبت خیش و تواری که وای تکلیف کردگی بود و همین بلون گرفتار کرد نسبت وای عریضه نویساند. گپ در سر همین است. کارفرمای تاجیکی در روسیه اینو دعوت کرد؟ نه کارفرما نه، خیش و توارش. این خیش توارش او را به کار گرفت. بله این کارفرما یعنی که وای با همین جنایت دست زدگی است. بله. جنایتی که نسبت همین شخص کردگی است. بله بله. یعنی که وای تکلیف کرد، یعنی که وای میدونست که همین حالت به وای گرفتار میشود. برای همین نسبت به آدم باید عریضه شکایتی مقامات حفظی حقوق بکنند. مقامات حفظی حقوق تفتیش میکند این حالت. یعنی امکان دارد؟ امکان دارد و از سبب اون که عموما آماده نبود میگه که مراجعت نکرد و هر حال میتونست خش تورش به اینجا یک زنگ زند و میتونستن مراجعت کنند به وزارت مهنت. وزارت مهنت چوراندیشی میکرد نسبت چنین حالت، یعنی که سپورش میدادن که به نمایندگی که همون آدم یوبتون بینیتون پرابلمش حل کنیتون گفتن کارمندای نمایندگی رفته حل و فصل میکردن این حالت. لیکن با متاسفانه یگون جو مراجعت هم نکرد، یگون کس به یگون گپ هم نزد، همین عذاب کشیده عاقبت رفته است مسکو رفته است خیش توری با انصافش بوده است، گرفته است
توجیکستان روی کرده. درست است که و هم درست قید کردیم و اوجه و کار با کار نمیتونست که همه مهلت‌های گرفتن حجت‌ها پاتنت و با قیدگیری دیگر همش گذروندگی است و فقط راهش برگشتن به توجیکستان. این نه تنها در روسیه، در دیگر کشورها هم مخصوصا بعضا از مهاجران ما از عربستان و هر جای دیگر میگفتن که وقتی کارفرما وقتی ما میرفتیم برای 2 سال شهرداری میکنن، همه شما که میروید شناسنامه شما از شما میگیرن، 2 سال پس برمیگردونن. در برابر این قدر اونه که او فریب خورد، مبلغش ندادند، فریبش کردند و با چی عذاب به توجیکستان آمد، باز کارفرما طلب کرد که یک مقدار مبلغش که خب برای حجت کردن بود است، برای نمیدونم خود خوراک و دیگر چی بدهد. حتی این مجبور شد که 5000 سومان قرض کند و به او روان کند. خوب ادامه مبلغ هر روز پرسیده ایستادن آیا سفر میتواند که ادامه مبلغ ندهد و او کارفرمایی که این فریب کرد چیزی گفته نتواند، اون ضرر نرساند برای اگر حق باشد بیم سفر که حقیقتا و مبلغ ما گفته نمیدونم و مبلغ که دادگی و ممکن خشتواری در مسکو استقامت کرگش داده باشد که بلیت خریدند یا اینکه این آدمی که و تکلیف کرگی در یک کتین بود لیکن به هر حال و نباید و مبلغ رو سپرد. اگر که مثلا همین خسته باشد که این باید مبلغ سپرد، بیاد اینجا محکمات حفظ حقوق مراجعه کند، سود دارد، سود بررسی میکند، میبیند که در اصل همین آدم قرض دارد یا نیست، تمام حجت‌های پیشنهاد کند. خب تشکر میکنم. و برای یک مهاجری که میخواهد سفر کنم، مثلا من مهاجر هستم، مهاجر شدنی هستم، میخوام سفر کنم، خب برای فریب نخوردنم، برای خب به این حالت ها دوچار نشدم، چون حالا صدها شرکت ها هستن که فریب میکنن، صدها نفران هستن که به همین گونه کارهای دست میزنن که مهاجران نو آمده را از محیط آگاه نیستن فریب میکنن. پشتون که مهاجران به روسیه سفر میکنن باید آنها اول آماده باشن، باید از همون ترتیبات بود و باش فدراسیون روسیه، قانونگذاری فدراسیون آنها باید خبردار باشن. مثلا وقتی که مهاجران با فدراسیون سفر میکنن، آنها مقصد سفرشون اگر که وای باشد رابطه، مقصدشون کار باشد در میگراسیون که خط وای مثل کارت مهاجرتشون اول و قید میکنن که رابطه قید میکنن. وقتی رابطه قید کردن داخل فدراسیون شدن رجیستراسیون میکنن، خودشون اول در همون جای موقتی با قید میگن. اول خیلی قانونگذاری فدراسیون روسیه پیش بینی کرده است بعد ورشتن به فدراسیون روسیه در مهلت 1 هفته و باید خود رو در جای زیست موقتی به قید گیرد. لیکن یک چیز رو قید کردنی هم که بین جمهوری توجیکستان و فدراسیون روسیه سازشنامه به امضا رسیده است که موافق آن مهلت به قیدگیری موقتی 2 هفته تمدید کرده شده است. یعنی که تو 21 روز گویم و میتوند خود رو به قید گیرد. لیکن اکنون ما توصیه میتیم که این مهلت نگاه نکنم به خاطر اون که مهلت گرفتن پتنت 1 ماه است. اگر در مدت 1 ماه صاحب پتنت نشود و مجبور میشد که با سرحد فدراسیون روسیه ترک نموده با اثر نو درود. اون مهاجر که چند مراتب رفته است میآید چیپتای میگیرد، خوب در اینجا معین نمیشود که او دپارتاسیا داشته است، ممنوع الورود به شهرهای روسیه بوده است، میرود و بعد از اونی که در روسیه میرسد بعدا میبینن که او خوب ممکن نبوده است بوده باشش در روسیه، بعدا برمیگردد، اینقدر خراجات میکند. خب شما اینا رو به اینو بعد میگیرید، خب در این مسئله مراجعت ها میشود. از جانب خدمات فدرالی روسیه منش بودنشون نبودنشون از سایت خدمات فدرالی روسیه فهمیدن ممکن و یگو چیزی که ندارد سایتش میدارد در نوعی شناسنامه‌اش معلومات شناسنامه‌اش داخل بکند، اونجا جواب میبید که بابای
وارد شدن به فدراسیون روسیه ممکن است یا نیست. معنی وارد شوی نه تنها گویم خدمات فدرالی روسیه مونده میتوند و رو میتوند مقامات اندوس موند معنی وارد شوی. مقامات فدرالی به خطری روسیه معنی وارد شود. همین معلومات های گویم خدمات به خطری روسیه چیزی که فیسب روسیه میگن، این معلومات ها هر 2 ماه در مخزن خدمات مهاجرت از نو میشه، یعنی که بعضا گرفته میشه با علاوه میشه، همه خیلی معلومات ها وای میشن. این معلومات تنها در ساختارهای خدمات مهاجرت گرفتن. اگر این معلومات میتوند از شبکه اینترنت گیرد، معلومات اویدی اون که معنی وارد از جانب فدراسیون خدمات فدرالی به خطر روسیه جایگیر کرده شده است، این رو فقط از خدمات مهاجرت گرفته میتوند. این معلومات رایگان میباشد، برای همین هم باید میتوند رود بیند برای معلومات مفصل میتونه یا باید معنی وارد شوی دارد یا نه. لیکن متاسفانه بعضی حالت ها میشد من طریق سود معنی میشد، این معلومات ها جایگیر نمیشن در این سایت و در این و یا حالت ها من بچور شده بودم. به هر حال که همین بعدی که میبید وقتی پتنت کنی و معین کرده میشد که این قرار سود دارد باید معنی وارد شوید. وقتی که نمایندگی وزارت در شهر ناحیه ها بر مهاجران رفتن آنها رو به فدراسیون اجازه میدین، اونا میگن که راه شما شده است، شما میتونید رفت روسیه. اینا رو وقتی که میرن، وقتی که میرون از فرودگاه اینها رو باز برمیگردونن. به خاطر اینکه یکم مسئله این است که یک شهروند مثال یک نام فامیل отчествоش یک است، مثال کریموف تشمتویچ، مثال همین اون آدم محکم است. отчество کریموف تشمت اینه که отчествоش دیگر است. همین نام روز همین گود رجدینه روز ماه تولدش یک است، فامیل یا نامش مثال با همین صحبت میکنه، فقط отчествоشون فرق میکنه. отчество هرش فرق میکنه. با همین خاطر اینها رو از همون فدراسیون باز برمیگردن. حالا ایزی دست هم میبینن که بله نه ایزی دست هم میبینن، نه که با هم این صحبتی نموشته، صحبتی نگوشته. بعد آنها نمیگن که برای چی شما رو گردوندین، چی پرابلم است. آنها جواب اینو باید طلب کنن. آنها جواب میگه که روی میگه در همون تویسون در پاسخ اختار میگه باید مراجعه کنه، میگه ما هم خشمونه که زپرش مو مثلا وای отчествоrat نمیتونم. در همین حالتی که او در فرودگاه روسیه درماند، اونا نموندن، گذشتن از سرحد. خب او باید به کجا مراجعت کند و آیا امکان دارد در حالت برگشتنش خب خراجات او، چون که اینجا اشتباهی او نیست، اشتباه نهادها است که اونا برگرداندن و همین خراجاتش تلافی جبران کرده میشد یا نه؟ مرمن وقتی که مهاجران پیش از اینکه باز فدراسیون سفر میکنن، اونها چیپتا میگیرن، بلیط خب بله چیپتا میخرن. اونا وای فروشنده میگه که مثلا وقتی که ورود خودت به فدراسیون اگر که معموش از شما از همینجا گردوندن، از فرودگاه خودمون گردوندن، پول شما 100% وای 100% پول شما واظبت کرده میشه، برگردونده میشه. وقتی که سمالات که پرواز کرد از فدراسیون از فرودگاه فدراسیون شما را که وقتی برگردوندن دیگر وای مبلغ شما برگردانده نمیشه. نسبت برگرداندن مبلغ و اگر که در یک حالت میتوند مبلغش رو گرداند، وقتی که وای رو گرداندن از وای کارمندان ایرپورت اینو رو میکنند، این کارمندان سرحدات میکنند، این کاری که من میکنند نمیماند در اومدنی سرحداتی که وای بله عبور باید کنه، یعنی که وای باید طلب کند که پروتکل کنند حالت مذکور کردیم. وقتی که وای پروتکل کردن این روزه حجت میشه، حجت که شد و اوجه میتوند روی این حجت دعوا کنند. فهمیدید؟ پیغام میگن که نه وای خودش نخواست خیز برآمد را من نمیرم روسیه گفتو گشته 6 طرف کی وای تصدیق کرده میتونه؟ هیچ کس. درسته؟ وقتی که وای کرد حجت گذاری کرد، پروتکل کرد، وای اوجه اساس میشد که وای مراجعت کند مقامات حفظ حقوق تاجیکستان میان و فدراسیون روسیه خودش سود میتوند مراجعت کند که من
протоколашон мана ҳуҷҷатҳои дар асл будагӣ мана маълумоти хадамоти федералии Россия оиди он ки ман маъни воридшавӣ надоштам ҳуқуқи худашам метавонад ҳимоя кунад. Бисёр ҳолатҳо инҷа даже адвокатҳо ҳастанд ҳимоятгаро ки ҳамин корҳои вай баррасӣ мекунанд. мана ҳамчунин ҳамин бародаре ки аз СИСО рафтагӣ аст вай метавонист адвокатура муроҷиат кунад. дигар кишварҳо ҳам барои қабул кардани муҳоҷирони мо омодагӣ дида буданд. боз бо кадом кишварҳо роҳи муҳоҷирони мо боз шудааст, метавонанд ки бараванд? ма як чизро қайд кардем ки ҳамин сол аз ҷониби вазорати меҳнат муҷират ва шуғли аҳолӣ ҳуҷҷатҳои 176-ро омода кард ба Британияи Кабир барои корҳои хоҷагии қишлоқ бо гиринчинӣ полизия сафарбар карда шуда буданд. вайҳо рафтанд кор бо наздикӣ ба муҳтарам вазири меҳнат муҳоҷират ва шуғли аҳолӣ вохӯрӣ доштанд бо Кореяи Ҷанубӣ. ҳамҷам баъди ин воқеа як созишнома ба имзо расид, 50 нафар ба Корея сафар карданд. дигар ширкатҳои тиҷоратӣ ҳастанд ки онҳо низ бо сафарбар намудани шаҳрвандон ба давлатҳои Аврупо машғуланд. наздикӣ ба гуфтанд ки як гурӯҳи калон аз минтақаи Кулоб ва Румыния сафар карданд барои кор. гӯем ҳастанд дар давлатҳои гӯем Румыния, Полша, гӯем Чехия музди меҳнат на он қадар Словакия зиёд мебошад. ман гуфтушунӣ доштам бо чанди ҳамин ширкатҳое ки бо кор таъмин мекунад корхонаҳои калон. музди меҳнатшон аз 550 то 850 евро мебошад ки ман ҳисобу китоб мекунам, яъне ки ин барои муҳоҷири мо маблағи ночизе мешавад ки вай гӯем ягон фоида ба даст оварад. музди меҳнат камтар зиёдтар фақат дар олмон мешавад. умуман муҳоҷирои мо мехоҳанд унҷа раванд кор кунанд. хай мана Британияи Кабир ваям кораш мавсимӣ мебошад, унҷа мехоҳанд рафтан ки дар бисёр ҳолатҳо баъди анҷоми фаъолияти меҳнатӣ ва мехоҳанд ки дар он ҷо истанд. ва ин ҳолат аллакай мебиёрад ки муҳоҷири меҳнатии мо ғайриқонунӣ уже дар ҳамон давлатҳо истиқомат мекунад ва кор мекунад. барои ҳамин мо гӯем ҳозир бояд камтар боздорем ба фикри ман ҳамин сафарбар кардани муҳоҷирои мо ба ин давлат то ки як гӯем вазъи иқтисодӣ дар он ҷо гӯем мӯътадил шавад. خب تشکر میکنم برای یک صحبت خیلی پرمحتوا و یادرس میکنیم بینندگان گرامی که در استودیو با ما بودند و به سوالهای ما پاسخ گفتند. فردوس سیف‌الدینوف کارمند مسئول خدمات مهاجرتی وزارت مهنت مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان و اینچنین سهراب تاشف دیرکتور گنرالی جمعیت دارای مسئولیتش محدود شریف عصری نو. و باید به سمع شما برسونم که موضوعی که ما مورد بررسی قرار دادیم خیلی موضوع مهم است، چون خودی شناسنامه هر یک انسان برای او برای معرفی کردنش خیلی مهم است، برای شناختن او خیلی مهم است. به همین خاطر چگونه که همصحبتان ما تاکید کردن در یگان مورد و در یگان کشور هم نباید شناسنامه یک نفر خواه او مهاجر است خواه او غیر اون است گرفته شود. اگر همین حالت صورت بگیرد شما میتوانید که به نهادهای حفظ حقوق و نهادهایی که در همین مورد کار میکنند مراجعت کنید. و یادرس میکنیم که برنامه مهاجرتی به خطر سلسله برنامه ها می شود که ما در آینده خوب حدودی 6 برنامه همینطور با متخصصان صحبت میکنیم و 3 برنامه مستقیم می شود که شما می توانید که در زیر همین نوار و نوارهای دیگری که ما در آینده پخش میکنیم سوال های خود را بنویسید و در برنامه مستقیمی که چگونه که براتون در بالا ذکر کردم بعد از پخش این برنامه ها صورت
میگیرد ما اون سوالهای شما رو به سوالهای شما پاسخ میگردانیم. خب در همینجا به برنامه مهاجرتی به خطر حسنی انجام میبخشیم. خیر.